حیدری۔ ماشاءاللہ، ٻہوں سوہݨا سݨدے پئے وے، بڑی قبولیت ہے مجلس وچ۔ ہر بندے کوں حصہ امام حسین ݙیندے پئن، اس واسطے ݙیندے پئن کہ خلوص آلے لوگ تشریف فرما وے خان صاحب۔ خلوص آلے لوگاں دے وچ پڑھݨ دا مزہ ہی اپݨا ٻیا ہوندے۔ اتھاں تاں پناہ ہے بھئی جتھاں ذاکر ہال ایویں اݙدے تے نعرے شروع تھی ونڄن۔ بہرحال میرٹ دے مطابق خوشی تھیندی ہے، دل وی مطمئن تھیندے کہ بندہ جتنے جوڳا پڑھݨ جوڳا ہووے اتنا لوگ سݨن۔ تاں ٻہوں سوہݨا سݨدے ٻیٹھے وے۔ علی دے در دا غلام بݨ ونڄ، زمانہ تیݙا غلام ہوسی۔ اے پاک منبر ہے، میں ݙو جائیں تے اڳوں ونڄ کے حاضری ݙیوݨی ہے۔ علی دے در دا غلام بݨ ونڄ، زمانہ تیݙا غلام ہوسی۔ اتھاں سݙیسیں حلال زادہ تے جنت دے وچ وی مقام ہوسی۔ اتھاں سݙیسیں حلال زادہ تے جنت دے وچ وی مقام ہوسی۔ قبر دے وچ توں چین پیسیں، قبر دے وچ توں چین پیسیں تے خدا دے طرفوں انعام ہوسی۔ قبر دے وچ توں چین پیسیں، خدا دے طرفوں انعام ہوسی۔ قبر دی مٹی حیا کریسی، علی جو تیݙا امام ہوسی۔ اے میݙے روحانی استاد وی ہن یاسر صاحب، کوئی ایسی ڳالھ کوئی نہیں۔ ملک اچ اساں مولا دی جتی دا صدقہ ٻہوں حاضریاں ݙیندے سے۔ 5 محرم میݙے جی ٹی روڈ تے ہن تہاݙیاں دعاواں نال۔ کوئی ایسی ویسا مسئلہ ہے کوئی نہ کہ بندہ جیڑھا نا سئیں ہݨ کوئی پزل، پریشان، یہ وہ تھیوے، او سلسلہ کوئی نہیں، اساں روز ہر جگہ تے پڑھدے سے۔ جیکوں محمد ہتھاں تے چایا، جیکوں محمد ہتھاں تے چایا، حسین اوں ارتقا دا پتر ہے۔ ارتقا توں میرانی صاحب مراد ہے ساریاں توں اچی منزل۔ جیکوں محمد ہتھاں تے چایا، حسین اوں ارتقا دا پتر ہے۔ حسین کولوں مدد منگی کر، حسین کولوں مدد منگی کر۔ کیوں؟ حسین کولوں مدد منگی کر، حسین مشکل کشا دا پتر ہے۔ حسین کولوں مدد منگی کر، حسین مشکل کشا دا پتر ہے۔ حسینیت تے یزیدیت دے مقابلے کوں حرام سمجھیں۔ حسینیت تے یزیدیت دے مقابلے کوں حرام سمجھیں۔ یزید بندے دا پتر کوئی نہیں، حسین تاں مرتضیٰ دا پتر ہے۔ حیدری۔ اعلان تساں سݨدے ٻیٹھے وے کہ 12:45 وڄے غالباً آہدے پئے وے نا سئیں، سمندوانہ صاحب پڑھنے۔ انشاءاللہ ڈوگر صاحب بادشاہ عزادار ہن۔ اساں چھوٹے چھوٹے ہوندے ہاسے تے انہاں کوں ݙیکھ ڄلے سے۔ مقصد لاہور تک ہی ݙیکھ ڄلے سے کہ لاہور اچ ہی جیڑھا ہے، اتھاں وی انہاں دے ڈنکے ہوندے ہن امام بارگاہ دے وچ، جیں ویلے اساں مجلس سݨن ویندے ہاسے۔ مولا دے عظیم عزادار ہن۔ رسالت مآب، اللہ ایندا گھر آباد کرے سئیں، ݙو ترے دا سر گھدی ودے۔ مولا ایکوں کوئی ایہو جیہا نیک گھر ہووے کہ ایکوں رشتہ مل ونڄے۔ رسالت مآب مسجد نبوی اچ ٻیٹھن تے وعظ فرمیندے ٻیٹھن، تبلیغ کریندے ٻیٹھن، ٻڈھے بندے میرانی جنت اچ نہیں ونڄݨا۔ ٻڈھے بندے جنت اچ نہیں ونڄݨا۔ بار بار رسالت مآب ݙو ترے دفعہ جیں ویلے اے ڳالھ کیتی ہے، اوں چنڈ اچ کمبر، مقداد، سلیمان تشریف فرما ہن۔ سلیمان کمبر کوں آکھے، سئیں بڑی نوکری کیتی سے، اڄ سئیں فرمیندے ٻیٹھن ٻڈھے بندے تاں جنت ونڄݨا کوئی نہیں۔ اتنی محنت کیتی سے کہ ݙاڑھی نال ہی ٻہاری ݙتی سے۔ 18,000 جنس دی زبان سمجھݨ آلا۔ انہاں آکھیا، سلیمان، کمبر، ارے آؤ۔ تخت دے سامݨے آ ڳئے، سئیں مسکرائے۔ انہاں آکھے، بھئی، ساݙے منݨ آلا اٻالا تاں ہوندا کوئی نہیں، لیکن اڄ تساں ٻہوں اٻالے تھی ڳئے وے۔ کم از کم تساں سݨو تاں ہا، میں اڳوں آکھݨا کیا چاہناں۔ انہاں آکھے، سئیں، بس اساں ہک ݙوجھے کوں آکھے، سئیں ہوݨی جو تقریر کریندے ٻیٹھن، انہاں دے منہ چوں جیڑھی ڳالھ نکلدی ہے، او خدا دی ڳالھ ہوندی ہے۔ لیکن سئیں فرمیندے پئن، کمبر، سلیمان، مقداد، میں اڳوں آکھݨا اے چاہندا ہمی، جیڑھا بندہ جنت اچ ویسی تے حسنین کوں من کے ویسی، او 18 سال دا چھوہر بݨ کے ویسی۔ یکم ذی الحج سارے گزاری ٻیٹھے وے، میں تہاکوں ݙو ترے شادیاں سݨواوݨا چاہناں۔ 18 کوں ساݙی عید ہے، یکم کوں وی ساݙی عید ہئی۔ اے جیڑھی عید ہئی ٻکریاں آلی، اے اساں تساں کھا گھدین۔ قرآن شریف دا فیصلہ ہے کہ ہر بندہ اپݨی قربانی دے نال جنت دی سیر کریندا ودا ہوسی۔ او تساں سارے سیراں کریندے ودے وے۔ میں تہاکوں شادی سݨواوݨا چاہناں جڳ دے امیر دی، مومناں دے پیر دی، نبی دی، نبی دی دھی دی، تے ایسی شادی وی سݨواوݨا چاہناں جیندی وجہ توں ساکوں رزق ملدے۔ تساں ہک اچا نعرہ سݨواؤ تے میں تہاکوں شادی سݨوینا۔ ہو شادی سݨاواں میں سہرا وی ڳاواں میں، شادی سݨاواں میں سہرا وی ڳاواں میں، شادی سݨاواں میں سہرا۔ جیڑھا بندہ شادی تے آ کے نہ ٻلیسی۔ او خان صاحب سارا ݙینہہ بکھا رہسی۔ تے میں جیندی شادی سݨوینا، او ہے جڳ دے امیر دی۔ اساں سارے کمی بݨ کے شادی سݨسوں تاں جھولیاں بھر کے گھر ویسوں۔ اساں سارے کمی سے تے میں تہاکوں شادی میراثی بݨ کے سݨویندا کھڑا کہ میراثی شادیاں اچ کیویں ڳاندن۔ رنگ بھریا ویکھݨا اے اڄ کیڑھا کیڑھا سڑیا۔ اللہ کیتے اتھاں سارے ٹھرݨ آلے ٻیٹھن، سڑݨ آلے دا اتھاں کم ہی نہیں۔ میں آکھݨا کیا چاہناں، شادی سݨاواں میں سہرا وی ڳاواں میں، شادی سݨاواں میں سہرا وی ڳاواں میں، شادی سݨاواں میں سہرا وی ڳاواں میں۔ رنگ بھریا ویکھݨا اے اڄ کیڑھا کیڑھا ٹھریا۔ شادی میں سݨواوݨا چاہناں ایسے وݙے بندے دی جیندے واسطے جہان خلق تھئے۔ اللہ سئیں آہدن، اے نبی، توں نہ ہوندا، میں جہان نہ بݨیندا، جہان خلق نہ کریندا۔ اللہ سئیں انہاں دیاں زلفاں دی قسم چینن۔ میں ݙسݨا چاہناں، ایں شادی دے کمی کیڑھے کیڑھے ہن۔ تساں مقدر نصیب ݙیکھو، شیعہ قوم، 5، 12 کوں، 14 کوں منݨ دے بعد ساکوں ملدا کیا ہے؟ ایندے براتی کیڑھے کیڑھے ہن؟ ایندے نوکر کیڑھے کیڑھے ہن؟ میں ݙسݨا کیا چاہناں، آدم تے حوا اسے جنج دے براتی، عیسیٰ، موسیٰ، یحییٰ تے غلام ایندے ذاتی۔ میں ݙسݨا کیا چاہناں، انہاں دے نوکراں دے کیا ناں ہن؟ اے ہن کون؟ آدم تے حوا اسے جنج دے براتی ہن، عیسیٰ، موسیٰ، یحییٰ تے غلام ایندے ذاتی ہن۔ آدم تے حوا اسے جنج دے براتی ہن، عیسیٰ، موسیٰ، یحییٰ تے غلام ایندے ذاتی ہن۔ ہیرے لٹائے، سونے لٹائے، ہیرے۔ تے بابے پڑھیا۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ ایویں سݨے وے جیویں لیے آلے کوں سݨیندے۔ میں وی یقین اتنا رکھی کھڑاں، ایویں سݨدے ٻیٹھے وے جیویں لاہور اچ لوک ذاکر کوں سݨدن۔ میں ݙسݨا کیا چاہناں، اے تاں ہئی نبی دی شادی۔ ہݨ میں پڑھݨا چاہناں علی دی شادی۔ علی دی شادی ہے کیا؟ پہلی پہلی شادی تھئی خدیجہ تے نبی دی، ݙوجھی شادی مولا علی تے نبی دی دھی دی۔ جیڑھا بندہ شادی تے مسکراندا نہیں، او وی جڳ دے امیر دی شادی، وت او اللہ دی کݨک تباہ نہ کرے۔ میں آکھݨا کیا چاہناں، پہلی پہلی شادی تھئی خدیجہ تے نبی دی، ݙوجھی شادی مولا علی تے نبی دی دھی دی۔ نوری نوری دھاڳا، نوری نوری دھاڳا، انعاماں دا پھل سہرے وچ جڑیا، سہرا پا کے آ نبی دے ویڑھے وڑیا۔ ٻہوں سݨدے پئے وے، پتہ ایویں لڳدا پیا مجلس شروع ہی ہݨ تھئی اے۔ میݙے بعد پاکستان دے وݙے وݙے ذاکر آندے پئن، وݙے وݙے ذاکر آندے پئن۔ ایں تک تاں ملک مختار کھوکھر صاحب پڑھدے ہن، ایں تک تاں پڑھدے ہن۔ اے اڳلا شعر، اڳلا شعر میں انہاں دے پتر سبحان کولوں لکھوایا ہے۔ اے اڳلا شعر میں انہاں دے پتر سبحان کول لکھوایا ہے۔ چلو، بانی دی آمد تے ہی اچی صلوات پڑھو چا۔ بانی وسیلہ ہوندن سئیں مجلس دا، تہاکوں ساکوں وݙے وݙے لوک سݨویندن۔ اے ہن وسیلہ، انہاں واسطے دعا کیتی کرو، انہاں دا مولا خرچ اخراجات اپݨی بارگاہ اچ قبول فرماون۔ ݙو تک تاں ملک مختار کھوکھر صاحب پوری زندگی پڑھدے رہ ڳئن۔ اے شعر انہاں دے پتر سبحان کولوں میں گھدے۔ میں ہݨ ݙسݨا چاہناں، اتنیاں خوشیاں توں بعد، ہݨ تساں ذہن ہی سوچو نا، اتنیاں وݙیاں خوشیاں توں بعد جیڑھا مقطع شعر ہوسی، او انہاں ݙو توں اتے ہوسی نا۔ تساں ذرا میݙے پاسے ذہن ملاؤ، میں آکھݨا کیا چاہناں، ڳلے جو خوشی، خوشی ہے دارین، تریجھی جیڑھی شادی، شادی ہے حسین دی۔ اے پوری زندگی شعر انہاں نہیں پڑھا۔ ماواں دی گود توں انہاں کوں سݨا ہوئے۔ ݙو شعراں تے ملک صاحب تہاکوں پر باش کر ݙیندے ہن۔ اے اڳلا شعر میں پڑھݨ لڳا۔ ڳلے جو خوشی، خوشی دارین دی، تریجھی جیڑھی شادی، او شادی ہے حسین دی۔ انعاماں دیاں لڑیاں، حوراں چا کے کھڑیاں، انعاماں دیاں لڑیاں، حوراں چا کے کھڑیاں۔ جنج چڑھیا، اللہ دے ملائکاں نے قرآن پڑھیا۔ بس وطن تے دعا مل ڳئی۔ ہݨ ہک شعر صرف بند پڑھݨ دی خاطر یاسر صاحب، 5-4 منٹ دی ڈیوٹی ہے۔ میکوں آپ ہی ٻہوں جلدی ہے، میں دریا خان بکھر پڑھݨے، میکوں آپ بڑی جلدی ہے، بھرا دی محبت۔ پڑھݨا میں 10:30 وڄے ہئی، میں لیٹ تھی ڳیا۔ مولی جو میݙے استاد دا ناں ہے بابا سید الیاس رضا رضوی، ڈیرہ غازی خان آلے۔ یاسر صاحب، میݙی ذاکری دی عمر 3.5 سال، لیکن دعاواں دی حد اے ہے، جیڑھے بندے 30-30 سال امام حسین دی جتی چائی ودے ہن۔ مولا میکوں 3.5 سال اچ پر باش کر ݙتے۔ کیوں؟ ذکر نال چالاکی نہیں کیتی۔ اے کم نہیں کیتا بھئی ہک دے وارے اڳوں آ ٻیٹھا، وت اٹھی کے یا علی۔ من پسند، پسند جݙاں ذہن اچ آئی ہے، اوں ویلے بندہ ذاکر نواز بݨ ڳیا ہے، ذکر نواز نہیں بݨا۔ تساں ݙٹھے وݙے وݙے بندے انہیں اتھاں ٻیٹھے ہن، او اللہ کیتے گھر لڳے ڳئن۔ اے بھٹی سلطان صاحب پڑھدے ہن، دیسی گھیو کھاندے ہن، دیسی مرغیاں کھاندے ہن، ہک ݙینہہ پہلے آندے ہن، ݙو ݙینہہ بعد ویندے ہن، لکھ روپیہ کوئی نہ گھندے۔ اڄ تک نام باقی ہے، ناں چاؤ لوگ روندے ہن۔ مولوی جواد صاحب آہدے کیا ہن؟ علی، علی، علی ہے، ولیاں دا ولی۔ علی، علی، علی ہے، ولیاں دا ولی ہے۔ علی، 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 ولیاں دا ولی۔ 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 اے مولانا مولوی جواد صاحب پڑھدے ہن۔ ساݙے دور اچ ڈالڈا گھیو کوئی نہیں ملدا پیا۔ دیسی گھیو والے لوگاں دی میں پڑھائی کریندا کھڑا۔ علی دا کوئی جڳ تے جواب کوئی نہیں۔ بڑی جلدی نال میں پڑھݨ لڳا، بندہ مر ڳیا یاسر صاحب، مر ڳیا بندہ۔ ایں بندے دا ناں تہاکوں آندے؟ بندہ مر ڳیا، قبر اچ رضوان جنت آ ڳئے۔ من نبیک، من امامک، من نبیک، من امامک۔ ایں بندے بے پرواہی نال انہاں دے پاسے ݙٹھا۔ او بھائی، سختی جو کریندے پئے ہو، تساں ݙسو تہاݙا امام کون ہے؟ بندے بڑے حیران تھئے، فرشتے۔ سئیں اساں سوال کریندے سے، توں الٹا ساݙے تے سوال کریندیں۔ اساں سوال کریندے سے، الٹا توں ساݙے تے سوال کریندیں۔ ایں بندے انہاں کوں آکھا، تساں میکوں ڄاݨدے جو نی وے۔ میݙا پچھݨے وے تاں جبرائیل کولوں پچھو۔ او روز ساݙے دروازے تے نوکر بݨ کے آندا ہئی۔ او نوکر بݨ کے آندا ہئی۔ ایں میت نے کروٹ بدلی تے انہاں دے پاسے ݙٹھا تے ݙیکھ کے آکھا کیا ہے؟ میں کون ہاں سنڄاݨ، میکوں نہ ول اٹھائے۔ میں کون ہاں سنڄاݨ، میکوں نہ ول اٹھائے۔ میݙے امام 12، 12 دا تابعدار۔ میݙے امام 12، 12 دا تابعدار۔ 12 دے 12 سید قصاب کوئی نہیں۔ بس، بڑی مہربانی۔ بھیݨ دروازے تے آئے کھڑن، بھرا ویندے تے بھیݨ ونڄݨ نی ݙیندی۔ میݙی ذاکری چ ایندے توں شارٹ جملہ ہے ہی کوئی نہ۔ بھرا ویندے، بھیݨ ونڄݨ نی ݙیندی۔ دامن نپی کھڑی ہے بھیݨ، رووݨ دے موسم تاں شروع تھیوݨ لڳن۔ دامن نپی کھڑی ہے بھیݨ، تے بھرا کوں ونڄݨ نی ݙیندی۔ کجھ لحظہ جو گزرے نہ سئیں، تے دامن چھوڑݨا شروع کر ݙتے۔ میں تہاکوں بھیݨ بھرا دی ہک صلاح سݨواوݨ لڳاں۔ اگر تساں او صلاح سݨی چا تاں انشاءاللہ تساں محرم اچ ہی روسو۔ جیڑھی بھیݨ بھرا صلاح کیتی ہے نا، جس ویلے دامن چھوڑݨا شروع کیتے نا، تے امام حسین ہتھ دی بھائیوال کوں آہدن، یاسر بھائی، ہݨے تک تاں تساں میکوں ونڄݨ نہ وے ݙیندے۔ بھیݨ آکھے، ہݨ لڳے ونڄو، میݙا بھرا علماں آلا او آ ڳیا ہے۔ بس ولید دے دربار اچ ڳئے، وت شارٹ کر ݙتا، جو اتھاں تھیا، سخی واپس آ ڳئے۔ ہݨ جیں ویلے سخی واپس آئن، ݙیڈھی پاک تے ادھ دی بھائیوال بھیݨ اونویں کھڑی ہئی۔ بھرا دا انتظار کریندی کھڑی ہئی۔ بھرا دا انتظار کریندے کریندے جس ویلے سخی آئن نا، تے بھیݨ پچھے، میݙا ویر، دربار جو ڳئے ہاوے، اتھاں کیا تھیے؟ بھرا بھیݨ دا سر چم کے آہدن، میں جیڑھے منظر اتھاں ݙیکھ کے آیاں نا، نانے دی امت ساکوں راہوݨ نی ݙیندی۔ تیاری کرو، نانے دی امت ساݙے کولوں مدینہ چھڑویندی ہے۔ جس ویلے ڳالھیاں تھین نا، تاں بھیݨ بھرا آلے پاسے ݙٹھے، بھئی پہلی ہی منزل تے میݙا بھرا نہ گھبرا ونڄے۔ بھیݨ بھرا آلے پاسے ݙیکھ کے جیڑھی ڳالھ کریندے پئن، میں تہاکوں اپݨے چاچا غلام حسن نیازی صاحب دی سر دے وچ بند سݨواوݨ لڳاں۔ جیویں میݙا غلام حسن نیازی صاحب پڑھدے ہن، میں کیونکہ بزرگاں دی بڑی ریسرچ کریندا پیاں، کیا کیا پڑھدے ہن، کیویں پڑھدے ہن۔ جیویں غلام حسن نیازی صاحب پڑھدے ہن، میں تہاکوں اونویں بند سݨواوݨ لڳاں۔ بھیݨ زمین تے ٻیٹھی ہے، بھرا اوندے سامݨے ٻیٹھے، لکیراں چھکیندے ٻیٹھن تے آپس اچ ہک صلاح کریندے ٻیٹھن۔ بھرا آہدے، بھیݨ کتنے اٹھ گھن ڄلوں؟ بھیݨ آہدی ہے، کتنا سامان ہووی؟ اے ہݨ آپس اچ جیں ویلے صلاحواں شروع تھین نا، تاں چاچا غلام حسن نیازی جیویں پڑھدا ہئی، میں تہاکوں صلاح سݨاوݨ لڳاں۔ 28 رجب کوں پیو اکبر دے کیتی بھیݨ دے ناں۔ اے چاچا غلام حسن پڑھدے، بھیݨ بھرا صلاح ٻیٹھے کرین آپس دے۔ 28 رجب کوں پیو اکبر دے کیتی بھیݨ دے ناں۔ کیڑھی؟ بڑی اوکھی بݨ ڳئی ہے دین اتے کیا۔ بھرا بھیݨ نال صلاح کریندے ٻیٹھے۔ او ماء دی آکھیا میں ادھ ݙے، میݙا ویر نہ توں وت۔ جے اکبر ݙتی آ دین نہ بچے، ݙیساں ماء۔ بس، بس۔ لیکن بھرا دا دل گھبراندے بھیݨ کوں روندا ݙیکھ کے، بھرا دا دل گھبراندے بھیݨ کوں روندا ݙیکھ کے۔ سیݨ پاک نے ݙٹھے نا بھرا میݙا روندے۔ سیݨ بھرا کوں حوصلہ ݙیوݨ واسطے سامݨے آئن تے بھرا کوں آہدن، کیوں دل تیݙا گھبراندا پئے، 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 کیوں دل تیݙا گھبراندا پئے؟ میݙے سفر ونڄݨ دا فکر نہ کر، میݙے سفر ونڄݨ دا فکر نہ کر۔ میݙا ویر عباس جو آندا پئے۔ امام حسین بھیݨ دا سر چم کے آہدن، میݙی بھیݨ، اے بھرا نہ ہوسی تاں کیا کریسیں؟ اے بھرا نہ ہوسی تاں کیا کریسیں؟ جیں تے ماݨ اے او لہہ ویسے، جیں تے ماݨ اے او لہہ ویسے، جیں تے ماݨ اے او لہہ ویسے۔ تیݙے سر توں چادر لہہ ویسے، تیݙے سر توں چادر لہہ ویسے۔ ایہو درد جگر کوں کھاندا پئے۔ میݙا اپݨا دل آہدا کھڑے آخری شعر پڑھی ونڄاں۔ زندگی دا پتہ کوئی نہیں، زندگی دا پتہ کوئی نہیں۔ امام آکھیا، جس ویلے تیݙا بھرا نہ ہوسی، سیݨ آہدن، تساں تاں ہوسو۔ امام آہدن، میں ہی نہ ہوساں۔ سیݨ آکھیا، تساں کتھاں ویسو؟ امام نے ݙو انگلیاں دراز کیتین۔ میݙی بھیݨ ݙیکھ انہاں دا منظر کیا ہے انہاں ݙو انگلیاں دے وچ۔ جس ویلے سیݨ پاک نے ݙٹھے، مارو مارو دیاں آوازاں ہن، 9 لکھ مارݨ آلے ہن، ہک مریجݨ آلا ہئی۔ بی بی آہدی اے، کون اے؟ اے کون اے؟ تاں سخی بھیݨ دا سر چم کے آہدن، میݙے قتل دے بعد تے رل ونڄݨے، میݙے قتل دے بعد تے رل ونڄݨے۔ ٻیا شام دی قیدݨ ہل ونڄݨے، ٻیا شام دی قیدݨ ہل ونڄݨے۔ او منظر نظر وی آندا پئے۔ اے ہݨ جناب دے سامݨے ذاکر طاہر عباس۔